السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ الحمد لله الذي بيده تتم الصالحات۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ قوم، وقتی کہ انسان ءَ را چہ ہر طرف ءَ نگیگ و ناسلامتیں جاور و حالات سرا بیایاں، گڑا اے پیمیں وقتاں انسان زوت وتی جیڑہاں بیحال کننت و ہمدست بنت و یک راہے درگیجنت کہ درہینانی جان ایمن بہ بیت۔ چونایا شریعت ءِ حکم ہمیش انت کہ مردم ہمیشہ چہ تالانتولی و دستہ دستہ بوگا پہریز بکنت۔ قرآن کریم ءِ اے آیتانی تہا کہ بحث و مباحثہ بوگا ایں، سیدنا ابراہیم علیہ السلام ءِ اے حوالہ ءَ کہ تمام امتانی بنیاد و بنگیج چہ سیدنا ابراہیم علیہ السلام ءَ ایں۔ پدا چندے آیتاں اشارہ انت اے امت ءَ را کہ ہما قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم، اے کلیں تفصیلات گوستگیں مئے شمئے دیوان ءِ تہا آہتت۔ اے آیت ءِ تہا، اے چند آیتانی تہا دیمترا کہ ہم رویں، اے امت ءِ گچینی و آدگہ امتانی اے امت ءِ رندگیری ءِ سر و سوج و رہشونی و رہنمائی ہست انت۔ اودا کہ فرمان کہ قولوا آمنا، یعنی شما بگوشے، شما کیاں؟ صحابہ کرام و امت رندی آوکیں مردم۔ اللہ ءِ اے کلام نازل بوتہ پہ کلیں انسانیت ءَ، بلے دیم پہ دیم ءَ نندوک صحابہ کرام بوتگاں دردانہ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ ہنچیں وقت ہم بوتگن کہ ہما دمان ءَ آیت نازل بوگا بوتگن تو اے واجہ دردانگیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیوان ءَ ثانی و موجود بوتگ۔ فإن آمنوا، فإن آمنوا بمثل ما آمنتم به، به یعنی شریعتی کہ اللہ وتی رسول ءَ را داتا یا خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم، معنی یک۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اللہ رسول پہ اے خاطر کہ اللہ وتی شریعت آئی سر دیم داتا، آخری دود و رہبند و نظام اللہ آئی ذریعہ انسانانا داتا۔ فإن آمنوا بمثل ما آمنتم به، ادا صحابہ کرام و امت را ہمیں گوشگی کہ ہر ایدگی کسی، ہر کہ ہستاں، ایدگہ ہر کس وتا ہرچی گوشنت بگوشنت، بلے اگر آیانی حالت اے ببیت، آمنوا بمثل ما آمنتم، کہ آ ہم ایمان بیارنت و یقین و باور بکننت، ہما پیم کہ شمے یقین و باور انت۔ قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل على إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم۔ اگر ایدگہ راج و قوم و ملت و امتانی ایمان ہمے پیمیں، ہمیشیں، ہمے چیزانی سرائیں، فقد گڑا آ مردم راہ راست سرایاں، آیاں ہدایت راہ سرایاں۔ آ گار نہ، آ ہما جہتے و ہما رخے و راہ یک روگایاں، ہمے راہ آیانا تا منزل بارت و سر۔ وإن تولوا، و اگر مردم، آ مردم کہ وتا یہود بگوشان، نصرانی بگوشان، منافق بگوشان، مجوس بگوشان، ہر کس کہ ببا، وإن تولوا، اگرچہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان آرگ و آئی راہ و رہبندان دگری ببن، بر پترن، فإنما هم في شقاق، گڑا آ گوں اللہ اختلاف تہا آیا، آ گوں اللہ نہ ٹہگا آیا، جیڑہ کنگا آیا۔ فإنما هم في شقاق۔ گڑا چشیں وقت چی بی؟ فسيكفيكهم الله۔ او رسول، چشیں وقتاں گڑا تو مترس۔ اے خاطرا مترس کہ اللہ تئی مددا، تئی کمکا، تئی حفاظتا وتی ذمہ سرا توام و پورا کنگا انت۔ ایشانی دست گوں تو نرسی، اے وتی زورا جنن، وتی جہد و کوششا کنن، بلے ایشانی دست نرسی، تا ہمودا اے شت نہ کن۔ فإنما هم في شقاق، اگوں اللہ جیڑے تہا آیاں گڑا فسيكفيكهم الله۔ چہ اشانی شر و شدت و چہ اشانی تکلیف و ترا اذیت کنگا تو ایمن ئے۔ اللہ ترا بس۔ وهو السميع، اللہ ذات آیانی ہر خبری سرپورہ یا مکمل و تمام اشکنوکیں ذات ہے۔ چونکہ کپی اشکو تو کپی گار۔ ہرچ خبرے کہ آیانی دل و دماغ بیت، چہ آیانی زبان آیگا پیسر اللہ ہر معلوم۔ علیم، اللہ رب العزت ذات سرپورہ زانوکیں، آیانی نندگ و پاد آیگ، آیانی کار، آیانی کرد، آیانی نفع، آیانی نقص، اے تمام اللہ ہے۔ آیان پرے خبر دلجم بوگ نہ لوٹی کہ باریں آیانی دست تنچی رسی، یعنی ہر انسانی بزانت، ہر دور انسانی بزانت، ہر جاگہ انسانی بزانت کہ اللہ مقابلہ وقتی کہ گپ بیت، ہچ بر انسانی دست تنجاہ سر نبی۔ چہ کہ در اصل ہر چی کہ چاگرد تہا ہست، انسان دستا یا چہ انسان دستا در، یہ تمام انہانی وجود اللہ ہے و تمام اللہ حکم فرمان برا۔ ہمیں جہازا کہ انسان بال دنت و بال کنت، اگر اللہ اجازہ مدن نندگے، راہ خلاص بی معاملہ۔ ہمیں ماشین، ہمیں سوشل میڈیا، ہمیں ٹیلی ویژن، ہمیں اے دگہ۔ وهو السميع، اللہ سرپورہ اشکنوک، علیم، سرجم و سرپورہ زانوک۔ نہ کرتہ شما تنی وقتی انگہ یک کارے، اللہ پیسر زانت کہ شما را چے کنگی، چے کنگ لوٹے۔ گڑا فسيكفيكهم الله، ہر حالت او اللہ رسول دلجم بو کہ اللہ ترا بسیں و اللہ بس بوگے نتائج صحابہ کرام ہم دیستا و دردانگاں کہ تاریخ نوشتہ اسلام ہے، پہ وتی خون و پہ وتی جان و پہ وتی وقت و فرصت عمل۔ گڑا آ تاریخ تہا پر رندیاں ہم اے چیز موجود و ہست ہیں۔ فسيكفيكهم الله، ترا چہ آیانی شدت و چہ آیانی شر و گندگی اللہ بس و کافی ہیں کہ ہمائن سرپورہ اشکنوک و سرجم زانوک۔ گوں ہمے دانکاں مئے و شمئے مرچیں وقت و فرصت آسر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہی اندر گزر کنات و اے چندے کلمات کہ گوشگ بوتنت شما اللہ وتی شرف ءَ قبولیت نصیب بفرمائینات و مئے آخرت روشن بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.